السلام علیکم viewers, I welcome you to your learning channel. د منی ازی لکچر ما شمور موگم که شمو چطور می‌تونین یک پاورپوینت والا فایل را د منی PNG فایل کنورت کنین. PNG فایل که استه، فول فارم شی استه پورتیبل نتورک گرافیکس. منی فایل مایی، منی سیو ایز مایی. بس از اینجی ما لوکیشن می‌گیرم دسکتاپ. بس د منی ازی آماده شمو یک نو فولدر کریت می‌تونین د امزو لوکیشن که می‌خواین سیو کنین، یا بس دایرکتلی شمو منی سیو ایز تایپ باین. از این شمو گرفتنی استین پورتیبل نتورک گرافیکس فارمت یا بس PNG. بس از اینجی سیو کنین. پرسان مونه که تمام سلایدز د منی PNG فارم کنورت کنه یا صرف امو سلاید که سلیکت کده بودین. ما موگم آل سلایدز. بس تمام شینار کنورت مونه. اگر شمو صرف یک دنه شی ضرورت داشتین، بس صرف بله امزو سینگل والای شی کلیک کنین. یال مایی سیل مونی. اوکی، سیل کن منی PNG فایل اینارا کنورت کده، چینج کده. اکستنشن شی PNG استه. د اینزی طریقه شمو می‌تونین کنورژن کنین. بری مزید امیتر ویدیوز چینل را سبسکرایب کنین اور بیل آیکن را پریس کنین تاکه شمو از هر ویدیو آگاه باشین.